گوریچانی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءَ بیران بوتگیں ناشرکار پجار بوتگ۔ بنشون ءِ ردا دوئیں ناشرکار افغان شہریاں، یکے پجار امیر حمزہ حقیار ءُ دومی پجار امیر عبدالرحیم ءِ نام ءَ چہ بیتگ۔ آہانی سیادی چہ افغانستان ءِ صوبہ پکتیا ءَ چہ اِنت۔ کراچی ءِ دمگ لیاری لی مارکیٹ ءَ نیپیئر تھانہ ءِ نزیک نالے ءَ چہ مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار 45 سال یاسین ولد خدا بخش ءِ نام ءَ چہ بیتگ۔ پاکستان ءِ جتائیں شہراں گوستگیں بازیں روچ ءَ برجاہیں ہورانی سبب ءَ کساس 43 مردم بیران، آہانی تہا گیش چک ہوار اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا دو روچانی تہا کوئٹہ، کچھی، ژوب، زیارت، قلعہ سیف اللہ لوگانی چھت کپتگ ءُ دو دگہ مردم بیران بوتگ۔ کراچی ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نیاد ءَ گیشی ءَ پد کراچی ءِ نجی بس مالکاں کرایہ 30 ءَ بگر 40 درسد گیشی کتگ۔ سرکاری بسانی کرایہ گیش کنگ نہ بوتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ گیشی ءَ پد پبلک ٹرانسپورٹ کرایہ گیش کنگ بیتگ۔ ملک ءِ جتائیں دمگاں پیش اتکگیں ٹریفک ویل ءَ کساس شش مردم بیران، بازینے ٹپی۔ کلات ءِ دمگ رودینجو ءَ مسافر بس چپی بیگ ءَ سئے مردم بیران، 15 ءَ گیش ٹپی بوتگ۔ کراچی ایم ٹی خان روڈ نیٹی جیٹی پل ءِ سرا افسوسناک ویل پیش اتکا۔ سور ءِ مراگش ءَ روکی بس ءِ چھت ءَ سوار چار چک پل ءِ پلر ءَ چہ ڈک وارتگ ءُ ٹپی بیتگاں۔ ریسکیو حکام ءِ ردا ٹپی چک تشویشناک جاور ءَ سول اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ بانی شہید ذوالفقار علی بھٹو ءِ 47می بیرانی روچ مروچی گوں عقیدت ءُ شرپ ءَ برجم دارگ بیگ ءَ اِنت۔ اے موہ ءَ تیوگیں ملک ءَ پاکستان پیپلز پارٹی ءِ بنشت ایر کنوکیں سروک ءِ یات ءَ مراگش برجم دارگ بیگ ءَ اِنت۔ صدر مملکت ءَ ذوالفقار علی بھٹو ءِ 47می سال روچ ءِ درگت ءَ وتی ہاسیں کلوہ ءَ گوشتگ، مروچی راج وتی عظیم رہشون ءَ خراج عقیدت پیش کنت۔ صدر مملکت ءَ گوشتگ، سپریم کورٹ ءِ رائے ءِ ردا ذوالفقار علی بھٹو منصفانہ ٹرائل نہ رستگ ءُ ایشی ءِ کیس ءَ بازیں قانونی تقاضا نظر انداز کنگ بیتگاں۔ میر سرفراز بگٹی ءَ ذوالفقار علی بھٹو ءِ 47می سال روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، بھٹو شہید یک رہشون ءُ راج دوستیں رہشونے بوتگ۔ آئی ءَ پاکستان ءِ آئینی، سیاسی، چاگردی بنیاد مھکم کتگاں۔ امریکہ ءُ ایران ءِ ثالثی ءِ بابت ءَ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ سوشل میڈیا ءِ سرا دروگی ہال رد کتگاں۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا چشیں ہال شنگ کنگ نہ لوٹیت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، ہندوستان فالس فلیگ آپریشن تیاری کنگ ءَ اِنت، اگاں ہندوستان چشیں کارے کت گڑا آئی ءَ پیسریگیں وڑا پسو دئیں۔ دمگ ءِ ایمنی ہژدری، برادر ملک ءِ نیام ءَ تپاک بیگ المی اِنت۔ وزارت توانائی ءَ تیوگیں ملک ءِ توانائی ءِ رکھینگ ءِ واستہ چاریں صوبہ گوں مشاورت ءِ عمل ءَ گوں گیش ءُ گیوار کتگ۔ وزارت توانائی ءِ ردا صوبائی حکومت، چیمبر ءُ تجارتی تنظیم ءِ نیمگ ءَ چہ رائے زیرگ ءَ، وہدے کہ ڈسکو ءِ نیمگ ءَ چہ سیادی داروکی ڈیٹا جم کنگ بیگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ پیٹرول ءِ نہاد ءَ 80 کلدار یک لیٹر ءِ کمی ءِ جار جنان ءَ نوکیں نہاد 378 کلدار مقرر کتگ۔ راج ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ گیشی بوتگ، چرشی ءَ مارا اے گام چست کنگ کپتگ۔ ضلع جعفر آباد ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ انوگیں گیشی ءِ ہلاپ زہرشانی رد عمل دیما اتکگ۔ زہرشانی کنوکاں پلے کارڈ چست کتگ، آہانی سرا گران نہادی ہلاپ نعرہ درج کتگ۔ شرکا ءَ گوشگ بیتگ، پیٹرولیم مصنوعات ءِ گیش بیوکیں نہاد ءَ مہلوک ءِ واستہ نوں ناقابل برداشت اَنت۔ کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ لوکل ٹرانسپورٹ ءُ شہری ٹریفک ءِ درگت ءَ کیس ءِ سماعت ءَ حکومت ءِ پیشرفت رپورٹ ءِ چار ءُ ٹپاس کتگ۔ آمید گس ءَ گوشتگ، رکشہ روٹ پرمٹ، درقانونی رکشہ ءِ ہلاپ کاروائی، ٹریفک قوانین ءِ ہلاپ ورزی ءِ سرا گامگیج برجاہ اِنت۔ خیبر ءَ پاک افغان شاہراہ نیکی کھیل ءِ دمگ ءِ سرا گاڑی ہار ءَ برتگ، ریسکیو بنشون ءِ ردا گاڑی ءِ سوار سئے مردمانی لاش کشگ بیتگ، جبکہ چارمی شوہاز برجاہ اِنت۔ چین ءَ گوشتگ، پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ گپ تران جوانیں وڑا دیما روگ ءَ اِنت۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار ماؤننگ ءِ ردا دوئیں ملک چینی ثالثی توسیپ کتگ، مذاکرات برجاہ دارگ ءِ سرا آمادہ اَنت، ہما کہ یک اہمیں پیشرفتے۔ ایران ءِ دارالحکومت تہران ءُ آئی ءِ کش ءُ گورا بازیں تراکانی ہال رستہ، چرشی ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ درملکی میڈیا ءِ ردا بازیں دمگاں لوگانی لرزگ ءُ لین ءِ بندش ءِ ہم ہال اِنت۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نیاد ءَ گیشی ریکارڈ بوتگ۔ ڈبلیو ٹی I خام تیل ءِ نیاد ءَ 11.42 درسد گیشی ءَ پد 111.5 ڈالر یک بیرل ءِ سرا سر بوتگ۔ ہمے وڑا برینٹ کروڈ ءِ نیاد ءَ 7.78 درسد گیشی بوتگ، چرشی ءَ پد نیاد 109 ڈالر یک بیرل بوتگ۔ محکمہ موسمیات ءَ ارلی وارننگ سینٹر پیش گوئی کتگ کہ یک دگہ روکپتی لہر باندا بلوچستان ءَ سر بیت، آئی ءِ زیر اثر 6 اپریل ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ بازیں دمگاں ہور بیت کنت۔ دوشنبے ءَ کراچی ءِ جتائیں دمگاں گرند گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔